ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت اسين توهان کي ڪنڊيارو مان خبر ڏيندا هلون ته ربيع اول جي مبارڪ مهيني اچڻ سان نبي پاڪ جا مستانا موجن ۾ اچي ويا آهن پوري عالمي اسلامي مدني واري مير پاڪ محمد صلي الله عليه وسلم جا مستانا عرش کان وٺي فرش تائين شهرن، واهن، وستين، گلين، بازارن ۾ جهومندي نظر اچي رهيا آهن. هن سلسلي ۾ مولوي افضل ملاح، يامين ملاح ۽ ٻين جي اڳواڻي ۾ جشن آمد رسول صلي الله عليه وسلم جي خوشي ۾ سليم آباد مان هڪ ريلي ڪڍي شهر جو گشت ڪيو ويو. هن ريلي ۾ ٻار، ٻڍا، جوان نعتن تي جهومندا رهيا. هر طرف خوشين جو سما ڇائجي ويو. رڪشن، ٽريڪٽرن، ٽالين تي مستانا مست نظر اچي رهيا. هن ريلي جي سيڪيورٽي ڪنڊياريو جي پوليس سنڀالندي نظر آئي. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.